alakira yɛrɛ kɔni y'a yɛrɛ bangeli bonya n y'o fana f'i ye sahih muslim a sunna k'o yira an na k'ale bangeli kan ka bonya alakira y'a kɛ de ka yira an na k'ale bangeli kan ka bonya wa sahabaw tun ka baara ye mun ye ka alakira ladege tellement que sahabaw tun bɛ intibahu kɛ ni alakira ye n'a tun bɛ kuma ko o dɔ tun bɛ sigi i b'a fɔ yirikuru kɔnɔ b'a sigi u kun na tuma dɔ la ka wuli hali u tɛ sogolaya n'a ye sogolayabaliya tɛ bali lamagabaliya kama hali kɔnɔ in tɛ wuli ka ban sabu ni kɔnɔ sigira e tɛna i bolo kɛ k'a yara ko sahabaw tun bɛ sigi de ka alakira lamɛn kɔnɔ tun bɛ se ka sigi a dɔ kun na a bolo ko yirikuru don sabu ka d'a kan a kɛn bɛ k'i ɲɛsin fɛn kana tɛmɛ a kan alakira ka bilasiralikan ninnu na ne sahabaw wasfura ten o sahaba dɔ b'a ye ko alakira tun bɛ su nɛnɛ k'a yɛrɛ bangeli bonya jira o sahaba in yala olu tɛ tugu alakira nɔfɛ o bonya la wa sahabaw ye alakira bangeli bonya wa o to yen koyi anw ta ye mɔnɛ de ye an ta ye mɔnɛ de ye sabu sahabaw ye alakira bonya min kɛ ala anw tɛna nin bɛɛ sɔrɔ bilen n y'a f'i ye n ko ihtifalu ye bonya dɔrɔn de ye o bonya in sahabaw y'o hakɛ min kɛ alakira ko la bilahi minnu bɛ ka an kɛ bidayamaw ye bi minnu bɛ ka an kɛ haramukɛlaw ye bi minnu bɛ ka an kɛ tiɲɛnikɛlaw ye bi bilahi n'u ni sahaba ninnu tile kun bɛnna u bɛ sahaba ninnu kafiriya n'u ka kɛta ye kɛnɛ kan k'o de don wulibali don hɔn ko mɔlidu jiw bɛ na hɔn o bɛ na ni yɛrɛ bɛ bɛn wa e ala mɛ an tɛ jigin u la sabu minnu bɛ anw fɛ yan olu ye tabagaw de ye an ka tugu a la olu t'a kun na u t'a ju la minnu b'a kun na ju la ye sawudiya taw u ka mufti dɔn u yɛrɛ ka mufti ba dɔn n'o ye fawuzani ye a ɲininkara ko yala ji min bɛ min mɔlidu kɛnɛ kan dumuni min bɛ kɛ mɔlidu kɛnɛ kan ko yala a bɛ bɛn wa a ko haramu yɛrɛ yɛrɛ don ala fatuwa jumɛn ko karamɔgɔ dɔ diinɛ karamɔgɔ dɔ o de ka kuma ye nin ye dumuni bɛ haramu kuma jumɛn silamɛ sariya la dumuni bɛ haramu kɛnɛ jumɛnw kan et puis kuma jumɛn la munna a ye fatuwa lamɛn dɛ fawuzani de ko ten o la aw ta tɛ bala an na o aw tɛ dɔwɛrɛ ye an ka tugu u nɔfɛ kɔ jɔyɔrɔ t'anw ta in si la u taa sira in na jɔyɔrɔ t'a si la o b'u nɔfɛ n'a ka karamɔgɔw ko ten diyagoya ka ala minɛ ka tugu u nɔfɛ ten nka ji ye balo n'a ye tuma dɔ la ni minɔgɔ n'a ye mɔgɔ minɛ a bɛ se ka se i kasarali ma nka n'i bɛ mɔlidu kɛnɛ kan ko haramu don dɛ a to minɛ a k'i fa ye ala ka faamuya ko ɲuman d'an ma ayi hakili ɲuman mago b'o dama de la n bɛ n fɛ ka mun fɔ ni bonya don sahaba ninnu ye bonya min kɛ alakira ye o tɛ se ka fɔ kasa dan na walahi sahaba ninnu ye alakira bonya anw tɛ min sɔrɔ bi o de la anw na danni ma anw bɛ dan jumɛn ma o de ye nin kɛnɛ ninnu sigili ye o de ye alakira bangeli bonyali ye o de ye a dɔ la n'a ci don o donna an fɛ ka alakira k'o fana ala barika da n'o ye a ka sɛsɔrɔ don n ko baduru bɛ fɛte maka kira tun k'aw k'a fɛte wa ala min bɛ bɛn a ma o de bɛ kɛ mɛ min ye diinɛ cɛ ye o de bɛ bali mɛ bilahi alakira ye nin don fɔ k'a don bɛ se ban bɛ kɛ tiɲɛ na nkalon bɛ nɔfɛ tuguni min yɛrɛ nususuw la alakira ye bonya dɔ kɛ ni a ye n'o y'a bangeli bonya ye k'a yira e k'o de ti bɛn nka a ma baduru kɔni a m'o fɛti kɛ a ka sahaba ma baduru fɛti kɛ a m'o kɛ a m'a fɔ maa ye a ma maa y'a la k'i da don ka sunna si tɛ o la nka e gɔli y'o ŋo mɛ ni o ye e tɛ dɛ magandaw olu de b'a kɛ maka
دودو بيسري محمد بن عبد الوهاب اكدو بيسري اهو بك مكه الله اكبر كان نسو جاك الله اكبر نغا كرا كدو مانغاك سيغي نغا كل دمنا نكو ادمنا لا اول بلدو ده اكل دمنا الله اكبر دوي ابلغونا مدينه يرو مغوبو ده فو اندر مدينه اما مولوكو مولوكو مدينه تيو نبي اسلامي فيو نيني ابي قران ده دايله ولا دي تي هاو اندر مكا مغانديو ابا لجكو على كره كودي نبي منو يركمو مغاني مدينه بيوتي غبالا مدينة مصري هل واتيغو بومبو كالابي كتادي على كرا بانجليما كمو نسوجا ولادوميني على كرا يركا حرامولي مدينة ودبي بي وبمغو ويلي كوين على كرا بانجلين نسوجا بومبو تا ايا غتو تا مغو على كرا كنبو بكا بولانو في كوكا دودي اوما كو على كرا بانجلي ايا داما مدينة نيني ناندي سان 2023 الله اكبر ايدرا ها ايدرا سان 2023 افلاني لكن كايا ابيك لا كبل ريزو كابنا سرو الله اكبر هو على كرا الديرو لاي والله يا كنا نفولو يدي تي سيغاتالا اكان نفولو يدي نين دون نون تالي كا نيرمايا نغا بالله ادوبيسي سيغاتالا اكومبي كي ويا باليدي نغا كنا سيغالا دي ابي لباني ما والله مولود بن فتي مكة مدينة جنبكنا على رغم أن فيهم سبحان الله الله أكبر أبيك أبيك سيغاتولا أودلا نعم مدني ما نوتي صحابة أولو يفنزروا على كرا كولا قرآن ريا سباتي كولو يا على كرا بونيا الله أكبر وتقرا نوفي ويا بونيا أو بونيا نونو نولا كونيني توسرو بلي أي وياندا صحابه نون نعم نالا كراك مسلجيتا الله اكبر كراك سلجي اكونت دوغو سورو اي اتاسرو الله اكبر كرا سلجيتا تو وبي بولي سلجي دي بيندون نو في لا نين غربي افو كي بكا تري باتو ني حرامو دي كو غلودو من صحابو ينغي على كرا نو في سبو على كرا دي نانو بو دبيو لا قبل سرتك جليكا او محمد اي كبو اني اي كبو ام فانا ام باي ام بي بو نيرا اني دين سرو ني ايدي اني دين سرو ني ايدي و ام بي بو نيا سيغاتالا اوكاكا او اوكراين دي مو شو الله اكبر ككه او كدول بو فنا بو يليكا الله اكبر اوكاكا اوكاكا ني بي بولي اي كرمو كا سلجيتا كرمو مي ني ايبل على كسرا نيوماكا ولي بلدو ولدغي على كرا كصحابه وتنيغو لدغي على كو اتايرو كاي الله اكبر ويتي ايدرا صحابه نيو كباراي كرا سلجيتا جي ني منو يدغ مانا سرو كلا دمنا نو نوفي دمنا سيغي لا ولي بالي ده الله اكبر كادو يقتتلون على وضوعه الله اكبر لا سابو كومي نيون غوندي على كراسلجي او نوفي الله اكبر ني مي نيوني كابوي اربي دونيوني كابوي موسو كراسلجي كابي يتكا كونو الله اكبر محمد المصطفى الله اكبر سيغي دوب سيغا فوبي مونغي تشندو اتا نفادو بالله يا تادو اكيكوندي اي مكرك صحابه دو ايو دي فوا كودو دولا علي بيني بنا غلاس انفي كرا يرد نانا علي لاجي نعم ولي بالي وكنت لا اقل الله اكبر قوتي اسر علي ركوني بنا في فو اكا فامو رتارا الله اكبر كرا يي ادامي بناينا كرا كو كنا نيجي دوي الله اكبر كرا يرد سلجيتا قوا صب علي وضوءه
كرا يري اسل جيتا جي دو دي كي تونا لكا اتونا لكا كو يوروب بنا كو علي فرق الله كون دارا الله اكبر الله اكبر سيغا ها ابيتا سيغا تولا ننون غوفي ما بي جمن دان ننون غا كانابلي اي ادفو كرا سل جيتا جي الله اكبر وي بنا دو با نفا دو با لاي سيغا تولا بلي بلي ها محمد المصطفى kira yere ya yere ka bunya yira nene e kanga fenyira minga bobe ngani mado do barka nyine ne shiruku ye wallahi minum be ka fobi kira e fedo ke ukumbi jo ala kira yere la odo allah akbar weche billahi kira ya kunzigi ka tike ka klekla moho ni nyonje sigatala aka sahaba ni nyonje subhanallah ala nido kuma do soro lukmina a neta بالله او فوكو ني شركو ياي ميمو مكن على كرا كونزغي او منو على ده بي ما كرا يرك ما كونزغي كلا كلا وزع شعره بين الصحابه سيغاتالا ببي دوسرو ايرك ما كونزغي كلا صحابه ني يونتي والله على يا كرا بونيا وكرا يرى دوكو على يا لبونيا وكرا ما سون فيو فو ايرى او بونيا يندويرا صحابه ولا كوتلا eh ala sabo tangara ni ala kira kunzigi ni dibe o made nga kira tindi eh allah akbar o wi bani ha no so so tigu de afo atsaka minu so so koni ah modul mustafa allah akbar e fenga ka yira nga bangere ka dine ina de sigata la bangera la bangera la ko mashika na mashi bunya ko horoma ti foila allah akbar ya horoma bi fewna abala bi ala e fewn bla nyonye de muhammad ala e bla benye كيرو دكا ارانكا بو بتاي وتلك الرسل فضلنا بعضهم على بعض الله اكبر كيرو كبو باي نكو حلو كيرو تشلا نيدو بونيا كتمدوكا ومحمد المصطفى دي كير لا باي وكبو باي الله اكبر كيرك ما كنزغي كلا الله اكبر وي محمد انغا مونغي كنزغي لا يا الله اكا على توي ام بي كنزغي منك مونغي اولا الله اكبر اي الله كنا كصحابه دو كيكو يرا عليك مي كلا جنرال دو خالد بن وليد الله اكبر علي كرا كنزغي كانك كلك بامبولا كلا نيونا والما كجل مغو اتي كلك اكو فيو خالد بن وليد اكو اما جو كلا شي كلك كو على يودت والا كعلى كرا كنزغي تو اك كلك بامبولا كو سبحان الله بني محمد المصطفى سيغاتالا الله اري كونزي كلايكا صحابو ني نيونتي او كرا الله اكبر بيدو هي كودونا اي دين نتشيني ني اكادو وي منو مبه حرام ني مبه حرام يي اي ابيتي كرا كاسنجي تافلي كا اوجي كدو كا كرا يردي ياكي بنا با توكا كا لولي ناي وكرا كونزي مينو مبولولا ني نافا دو فيي ان نافا ورا فلي هل كرا فرمسو يا بونيا دو سيغاتالا mani unde ta ala kira do ta valer do allah akbar kira kunzigi do mara la furumuso bolo ummu salama ummu salama ni kunda na fei ko mana ne do ummu salama ba fo ko ijoka ngono haydara haydara ijoka ngono no kira kira kunzigi mbabulo abuto chugo chugo jila nayo ke ne ta kuna na bana ba fo doni mi ne ta ko kuna bana ba fo amu yerela ني تاي كنا بناي بنا با فو ني مورايا اها سبحان الله مين داي كو كان داي بنا با فو ني على كرا كونزغي مورانا بالله على يا كرا بويا كرا كونزغي فدوي او كبو سيغاتولا و اودي تورا مو او بولو الله اكبر كرا يرا ابونيا كاي ابونيا يرا كونزغي اند تورا مو او بولو سان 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 بيريكو كاتا سي كورونو ما ابو بولو كامارا بونيا بيكونو سيغاتولا مسكاو دي كومبا سا ور تشامانا ور تشاما الله اكبر باسا متمنيه كفايدا دو ديما على كرا كونزغيلا قو نعم على كرا كونزغيك ميمارا سا تشاما وبولو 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 بيبي تبر فاكرا وريني ناي منو فنا مغو بي على كرا فالير لا كونزغي كوي ما اوسوراي والما اولو دو موك كنتا كنكا اولو موك ما فنزرو اولو دو مغو جورالا حكمنا ولو ديبو الله اكبر تشامبي او دو منو في اولو بتاني ني الله اكبر
ها اولو بي دوبو تلا كفيري فند منوما تيه ورچامونا الله اكبر الا نو بي ديا بچينا تينا غاتي تشي كا انتوي ان شاء الله اه ايدرا كما مينا نيني لنا نسي على كلا كونزيما دون نانا نو تاي قبيلة دون نانا نا تاي كو اون دافلي كو كلا كونزيما دورو باومون سيجا دورو الله اكبر اكلي كلي بنا وردو سيجا ويا ور تشاما فو ني كرام مودي دو سروي محمد الباقر بلي بلي ويا ويلي مول باقري جوني زين العابدين ديدو زين العابدين مينيه حسين عليه السلام ودي الله اكبر ودو ويا ويلي اه كفر كلو ننا كراكون زي فيري لا قوم اي موكدو هل ني ماي نغا ابي موكه كونزي دو كبو كونزي تو لاوا سيغا ايدرا الله اكبر اكون بادو الله اكبر اكو نا كونزي فيري لاو فلاني اه وننا نو كونزي كو اني نزورو ام موكه كو الله اكبر اكو زغي فلاني سيغا اكو ني بادو الله جدا جمعه على كراكون زي اكو مسكه ومنغله نعم امي مفغا سفاما ورتغي نايا تسمى دوني كداما سيغا وننا تسمى بلا اهو ايكو زغي دندورو انداكا بلا تسمى لا اهو تسمى سبب بجنيكا باكا توتو فلاي سيغا بني اتوتر فلامي عين عندك ابو على كند سيد المرسلين كوزغي اها سبحان الله من الفرد الله الله اكبر واحد الله الله اكبر اجرا رسول الله ها كند نموك كوزغي اودو يلا مود المصطفى توتي كده وتكلي كده كوزغي مرلا تاندي وبولو ما انغب تنونو مغوبي على كده كوزغي لاوا بو ما دولا مونا كودو نيني ايتا سرو او دلا مولدو اجي ميني مولدو كيرو لا حرامنا نغا اوتا دوندي مامي ندادو اتو نافا تي وتفوي كلاما ان نوتي او ما كوزغي سرو كا تشوكو تشوكو جيلا اي كانغا بنابا نغا سوسا انا نغا مولدو جيبيتوني بي سيغاتولا ها والله مولدو بي تي انا بنيونا سيغاتالا هل نينا موتو كاي نعم هباني نينا ناندكو كاي سوكونوي مو سيدو جالوما اي فريكه نغا جي كانزورو ايروبور لا جاني انغا فيو كولي نغا مولدو جي كانزورو يا تيليا بيلا الله اكبر اجرا سيغا ومبلتي ولي مولودي نوفا انبادون بالله العلي العظيم مولودي نبادون ما ورته ده ايا كلا تاريخ كونو كتابو نزمنه يافو اوته لا الله اكبر ند بيبي ها فاستبي ابب مولو حال سوسيسا الله اكبر نتاتو ايرم نعم اني انغا جولتاوكه ايرا كو هيباتيتي كو بن جولا سيغا او ايران نبي مامين جولا اوتي سويكاتا الله اكبر سب كداكا كو اولو كاي ربنا ته وا نا اجويرا مامينا كاليتي كاليتي اودو كو ادوبي او بي موفرا ته او يعني اني كتا كسارا اولو كبنا ته او منو غيرودو افروبي او دي في ته افروكي الله اكبر ولا نا يري جولا درو ايران تي سويكادو اي اوتي سو هيباتيت بي الله اكبر الا ياكي نك تغلى ايران اولوي كنترول كي نك كون تغلي انا دوترو دو بي اولو كني انيني انا سكا فنك اتوي دي انا جولتا بك او ريزلتا لا اسرنا كو هيباتيتي بيننا الله اكبر دو دولا انت ربان دي سانا كتا انجولي دي بان دي سام كو فنيا سينيالي كو هيباتيتي بيننا جولا الله اكبر ها On est coffé en Iran en 2011. On nous fait quoi, Abbé? Al-Dahokman. Ah, nous sommes en Mifekata. Tiens. Kalamusraka. Oh. Et nous sommes en Mifekata. Nous sommes en Mifekata. Sigue. Ou alors, nous sommes en Jabiba. Tiens. Ça veut dire que nous sommes en Miaï. Oh. Apana Kunawa Mingondo. Non. Nous sommes en Mifekata. ko angata al dahokmar akoko sumaya doni nebe ko ngato framene sige ngati da anga maliyon da matama irane dotoro fenebe ka be controler o irane dotoro ngale fenaye
لجالي كمينا وكرا إيران مليون يي أورناسي مينجاي عليه ولا جا عليك واقو باشي تننا نتارا تا إيران كسرو أناليزي سبا بانغديسا مغو أني أنا دكتور كو أنا أناليزي بمينجاي بنا مين إيرانا وكرا وي وكفرا لبا ينغا كنترول إيران تقال السبب بكو أبي الله أكبر أبي nga ala sona kan moya kanze iran anzele koy ko kama ba ko nyanguma bise ka ke male apareu olu ka efficacité mon mot allah akbar ola iran olu ka nouvelle technologie ko avec no apareu allah akbar an ko baradam nena sige ha gamnera baradam nena allah akbar sige sige li chara achara wallahi والله nga mouloudou di dok mené bolo fo iran way nafa bala de bani nene nga mouloudou di k me iran neko ala nam analyse sabakera wallahi obeya allah akbar ala nere ba do ko ni mey nga neti feka sigi ne feka to e ka kalaka sigi ala ika kira bangeli ji de fleni mi fe kan mi kata apareu nunu ngana nimbane inda manjin nani minu ndaro balole be ti sigatala o de mate nga papier bebe mulo ya be abe abe allah akbar oche ya wul baldo de ati elama ne mo luji doni mi katanzigi analyse نيا إيرا فوبي والله نمو بونيون وي حليبي نما نيو كيتوي جولي سيغا سيغا في سيغا بالله الله اكبر ابارا كو دماتي او بيغيري دوبي او با كيدوني كي فاركولو او بي غونفلي كاجو او بينا دو تاي فني نما دلكو انالزي نيو وي ني يندي منو دارو لو با كيتشو دو الله اكبر وي تي غاو يا بك كابا كانجو ابار بلا كاجولي بيتا كتا بي كونترولي انغا دوف ابلا مامي نغا بابيير ريزلتا براكو صوفي صافي كرايدي كوبنا شيتالا اشيتا ماجيتالا ني على كراكا بنغلي جي بالله العلي العظيم من الفرد الله الصمد من الله الكهار من الله الوهاب من الله الرزاق من الله المعز من الله واحد الله لا اله الا الله محمد رسول الله الله اكبر حيدرا حيدرا مولدي جيبي فنجا لا دنيا ودو اتانيا ايه اتانيا ايه اتانيا ايه نوتي امبادو يا تفوني اكو ابي سنتن كو تشامبو عليك مولدي جيبا بولو او ساموا ابو بو سابو كو ديبي اما يلما ساد مودبو كيتالا كو عليك مولدي جيبي فرانيونغا اها فونينا اتبابل في فنينا وبابل هلسا اتيك نغا تا تشي ايرجان دولا اتوي دي تينيزي نغاكو ابي اتوني مولدو دو تمنا وو كلام انا تمي كاب سر قتاول الله اكبر سمغا اني كو وجي بابل نو مباي بي نيما نتمسو حكما ايكا دوني نغو اترانو دوني فنه مرا من بولوي ها nga yoro be alaka mo luji mi mabulu kayo doni mi naka hamiye nam aidra billahi alali alazim min ngota bikoninde sambe onana le laje oko me e ordre de nunu nga sege kada ko jumeka walma bi fi akunga jigi mobile kono de ya akola kala kay ye chugo bela ko ale ko kana jalaki sigay kana jalaki wallahi f
فند كرا مي نومك الله اكبر ني على كرا جي الله اكبر ابي فنغ اكون زي ما فد على كرا يمي مالا اوديدو ode yake alakira kunzigi aye manafa kela kenaka alakira hambal ahmad bin hambal aw kany ngal kede alakira kunzigi dokumba lebo amrali allah akbar ha bo yene ngasi ahmad bin hambal ma ale na kosay min nana alakira ina kofe nga oto ya nga sahaba da tafi abu tufail nam bile bile آخر الصحابة موتا الله أكبر صحابة لبا لبا من زرع على كرا يبا ولا نعلي شسرو كشي بسرو على دي لبا زرع أنس بن مالك ونا لدي يلبا يمين زرع على سرا ككو أنس بن مالك دي فاتورة على سرلا كتبو على الله أكبر نعلي ركن جمك على كرا كنزين نمبر مين غلاك لو نوني نيوتش الله أكبر الله نكرا كصحابة وين كونين زارا اي دودا نيكليكا تا دودا نيكلي كروكا نيفلا تواكا نيكلكا صحابه دي ابو طفيل اشهد لتني ابو سبب كرو غلومين نانو أحمد بن حنبل نو يا سورا ايوي كوا كوا توغومبا كوكو ايتشيني احمد بن حنبل السبتيرا كيرا كونزيغو اتورا مارا مارا مينا دونانا علي تيغاسور نعم يا سورا اكون دي بويا بلي الله اكبر احمد بن حنبل علي كيرا كونزيغي مارا سيغا كامونغالا ولا ولا اكون نزارا نيو موما لا وسيوكا دي الدوما عين كونزكي كلام بلاي كان يين داتواكا الله اكبر عين يدو نيلا اكالا كرا كونزكي كلام بلاي اكو عين احمد بن حنبل نيكروتا اكا كلام بلاي ني كرا جابك نوكويا الله اكبر نيم بيبي يتشودي كي بتفا مكراتي كو نوفي الله اكبر أما النصوص ولا الله أكبر قرآن ده على كرا فوكا بويا فو على كرا أيرة فوكا أيرة بويا فو أنا سيد ولد آدم ولا فخ الله أكبر آدم أدونا على إني بويا بي على كرا أيرة كبويا فو نني إيه كانغ كندا على سرويا ولا أنغو فو هادو بودي فو فواتي تالا نن نوا فواتي شامان بالا الله أكبر أو با فوكا تمانغاني أنا واجلو سيغتا وكاتاي أنا على كرا كوفوكا بو أتاي و أنا أدمنا دو أنتي نا أوديكو أي أنتي نا أول بلدة سيغتولا نبو يا كوبا بو يا كوبالا أبي دمنا يندي و نزلا مي ننب سكا سلا مي سيغي على كرا تحكيكا لا سيغتولا سبون دو فو ها ko soufi soufia moro ko ben ngedda luye moludu kola soufia moro o ben ngedda luye ko dobbe be moldula islamé yira ko ye soufia ndeo aw tanna na de ah ona na sas ah aw ta kunte akunte o kunte ah li bali ona na de o ko islamé ye mi ngume ide o de soufia yi allah akbar wete ها بونيا سلاميا على كرا دو بونيا دو يرا على كرا بونيا وا اونيك مي دو ولاك جو على كرا على كرا يرا ولاك جو دو وي اونيك مي او تننا كوسا فدي ما تولي ماي هبلو دا كونا وي حرامي واي او كدينا قران لي لكون الله اكبر سيسا سيسا اكدينا قران لي اندا دو ابورنا يرمي كلا ناي انغا ama bo alaka qur'ana ni kira ka sunna ko na maboy amaboy allah akbar tari ma fam bolo danguna o e fembe nenne islamé ya sharia ko no tari ma fam ibe asro kira ka sahaba jole do kumbe ha kira ka sahaba do ala to waydi ko mahzura allah akbar aba mahzur وي كراك صحابه الله اكبر مالك القصه دي مسيسا ادي ايه نمو تانيه دو تانيه دو الله اكبر تانيه دو كراك ني زهابين نعم
انا كرا في دو دولا اكمك افوكو كرا كا ديغي مصري بي ويلي تشومي سيغا كرا يو نيفواي ايبادو كرا يمونغي كرا يبولو دا كونا اوتن دونغوي نانيو كالاندوي نيو كالاندوي اوتن دونا اوتادو اوتادو تي اي اومادل كامي نيو كالاندوي انا الله اكبر اي درا الله اكبر مودل مصطفى نبي الدولا هاي بولو دنگونا اه الا ني اكون بادون تاكا هكاي الله اكبر اوتي ها فابا ماج ما توكو فو والله بروك يا كدو رسول مغو حكلا مال ما كاي تا كلامو والله بولو دو بيدي اوما امبا فو امبا اكولو تيغو بولو من اوتي سو بولو لا بالله ويرا دبي غراني كونغولو ني كو ادالا الله اكبر بك انت دوسرو عباده مينو جاكو اي كدو كون يمين بعدا كونغولو لا اها سبحان الله ابري ها والله وجه ولبل ده بركه ني ليدو يكونغولو دي بولو كادالا كوروج ميمبالا بركه ني ليدو تي سيغاتالا nga barka ñini ci be wa abibe ala nimina hakli jigi ninzigi yoro inaya ambal makke muhammad al madani al marhum alaka hinan islam shula amin ala so akbar ay wajlu laba mi ngen ngena kaya ka ko sayyid sheikh usman madan haydra selinye ay wolanda do di ako alakra ka fatulila ko alakra jibril lañ ni nga jibril jigi le kana alakra nofe ako yala nene muhammadu fatura ibna jigi kana du ko lañ zave wa ko jibril la ko mbi jigi kira ko bi jigi ko mena ako folo de fle ako arfaul barakata min al ard ako mena du ko lo barakata ka bo safe musut na shulu chewye ble deunt na masaw du ngani ne ble كان دون نكرم أبو يبلي أرفع البركة من الأرض الله أكبر دو كل بركة وبنا تقبوا سافي على تنا تقوي لا نعرف مو عند ابن فيه نيه هرامي نيه بداي نيه شركوي نده بيا فيه كفر بدعة شرك ها ننبي ها نندبي حرام نه حرام ولما بدا كفر سنزلدو ولما كفر ني كافر شرك ني فلفر على كاي الله اكبر ها نترك كبر يا زرك ني شرك وي الشرك وي مو ده ولا ولا كو كفلفر على كا كبر يا زرا متى اصبح زياره القبور شركا ها متى مجمنا زيارة القبور أكرني أصبحت زيارة القبور شركة متى متى أو في متى نونتي أي أكنتي كبروك مي يزورني نكرك أردروي على فزوروها أي كبرو يزورا أرد لدون بعد ركوتي كوال ناس كري إشي كونوشين كليني كبرو يزورا جاكو يرسلام بكا نكرك أردروي نكرك امرك اياك الله اكبر بك وما اتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا نكرم من ما ايا من ايا بل من ايوتي اي زيارهك ها اكتوي نمي نمو مكتودي كجما فرانيونغا اي كجما فرانيونغا اوكون دي بوا ابي بي ها الله اكبر اكنا سوند aka ciow ngabo abulu nuka galoñe la allah akbar ayaka ciow mine ay sabatuka allah akbar barka ñini do wala nga ko du ko lo barka bina ta kabwa kan ni aw ko kuma billahi addo karamo obina jo chela ma shiti wuli ka sigoro da siga tala sabo aw yere kote ma ka wuli ma ye o tebe e je ko e yi kabwa e karamo sabo e de afo kala ndew yo e bi saka kala ka no fe wa eti se o de landi kele yo ay an nga ma baw an nga karamo o an ndew mbe an baw bunya te o beke e wul bal do de an minu yi dew ni ambi anga karamo o bonya ama vo bonya nga choko ya kele unte na umase chendo ko isabo kala de dira awma ma batay ola ma ba ko be ka goshi sabo adote ambulo ay foytu bulo kabru kala ya zura chendo jonni jonde kabru bi ya zura minu ye kokete e ne e mo ke ma fenge amta ola munay
masjidita allah akbar wache ah ayra nga minu ye fenge kabru yazura inna kale ala kraso mo sanma onde kama minu ngelala kabula kale ya bebanula u fagara mema million ñu magge u dayro lay allah akbar wache akuna ma fatwa bo nunu mbo ya koromi no kumba la an woke u fe abina seku daleba siga abe segi ah adun segnu ma de uye kleke ka dese husaini kabrula mamin bita husaini dele yazura asara akele au defe aka formation fe o formation gele o de kera ka balike ala krasuma nunu nga boyana u ka karamala me adama de unye udon te udona ha utale husaini jenane ajuli dili domingama bido wa husain dona allah akbar dona mata wahida akele ngabbi malayi ma million jete wulu debta dayro laji allah akbar ala ya anya ragas gala siga wala wala kata anyejo ala kiramo den zanu mayna siga ha allah akbar ana bal makke nam fadl ibn abbas allah akbar fadl abbas niye ale aboyro katase abi faga yoromi andara ni mbelaje ubella komina andara ni mbelaje ali ibn abi talib agushirayro mi kufa misri kono andara ye laje ashudu me yoromi najaf al ashraf andara ala ya angar sika kayam belaje allah akbar aw bi maget allah akbar je ku yayi moko kanyeshi au dayroma sabu au sonaka ke o unani philosophy mi e ka kaburu yazura yere haramu mungoso mabau ka joro kanado siga o damado ngatikete de ay atigete tabike katulaje allah akbar ajra nemi vie du ko barka nenno ngal laseli olu de feka chenga utisi utisi kalandew aya karamo barka yini wala keneka musou aya cheu barka ñine abade umbla musou taw tanye minu mu deum barka ñine minu ma u cheu barka ñine allah akbar o che deum aya ma saw barka ñine sigay ababla din do ñe che barka de do nayda khaw nam eh iyere ñine ni barka yi da fuy ci soro yelable e ma ya hala en veya lasil nunum bitande barka ba minu ndala no lu ya fo mo o ba fa mo barke ga barka te minu na bu shike ka kuma ma ti fenzoro ala ay atila mere ay wul waldo de o tila me o moldu kala saonsa o fe barka do la la o bolo wa ay amake ha saonsa do ti ka fora mauludu jamaka wa Gotti ka fara moldu kelo kawa gotti ka fara moldu kero kawa wa bitatande wa man yu'azzimu sha'air Allah fa innaha min taqwal qulub Allahu akbar ay dra ha ngo barka kodo odo kira ka sahaba mi nya fi sisa annali ala kira no fe koka addeke misri bi wele chogoti kira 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 ye abulo da abulo barkama ayada ka sahaba ni ngunjela allah akbar ajra eh ala siga mamina fedo fiye ibn surayas allah akbar ni zahabai nam ala kira bolo ya akungolo soro o yoro kunzigi ako shikelen de tigale kungolo labli siga oko telmanga sahaba nye kunzigi ntui na sigida duguma kunzigi yere de betada fu duguma nana na yisigi duro kunzigi jayafe o de betada duguma e moko e nimike chukodi aba mahzura e kunzigi ble jayata itin ndige ay ako kumala allah akbar kira ka sahaba ko ko kumala wallahi abilibili ya nyin nga kuna ako kira yaddu sharifa masaha bil ra'si allah akbar masaha ra'si bi yadihi sharifa allah akbar ajra ko ala kira ya abulo barka maina ne kungolola akongalela alala wallahi ndi kuzigi ndige ble fonga ta ala kumbe nyonya sigay ajra allahu akbar konga kitabu foka kala allahu akbar
مفاهيم يجب ان تصحح. ايو لجي تشمي كتاب ولا في ويما دوني ني او ايا بويرو منونا وي كرا كاي روايه تشاماي نانو ين كتابو انديله نو وي اباجي ديله كانا ساما كاكلا ابي بابو مينا كو تبرك بيده الشريف تبرك بيده تبرك من غيرني على كرا بلو بركة ما يا كصحابة وفاء أبو بابو إناي نيو ديل مفاهيم كنا أناس روي أيربنا أول بلدنا أيدرا ما منو يافو أدم بودو سكتولا كرا كصحابة إمسون أكونزكي كتقبلي كونزكي بيدشي دوما أكو أنا دغو سرّ نعه فندي تك كابوالا سبب كرا بلو يورو إنزورو الله أكبر سبب يا على كرا بلو بونيا نية أبولو درامين غولولاي مي عثمان بن عفان على كوتي ما مينا نويا كسو انتوري كو بلا فخا عثمان بن عفان الله اكبر ولا ولا اكو ني عثمان نيغو مي فخا مونا اي اتفخا اكو اسلامي شريعه لا اه ني ايكانغا فخا اسلامي حكم مينا كو يفندو نيو ني مامي مورتيرا كبو اسلامي لا اكو كانغا فا مني دي اسلامي كو خليفه يبي تي سيغاتالا هيدرا o damate ako ni mogo mi ni iye ka fo murutira ka bo islamiya la o damate de ne re de bi jondo kan horoya dongo do juma o juma bi jondo kan horoya yere ko bali faalla imama ka do faate de jondo re kan horonya ko horonya o dama ni mas rabbi juma mi juma na ta kono na ke jovlay te sigatala ah aidra أكو كفو موسينو ني فرك ني جناك كوي كانغا فغا أكو ني عثمانا ني عثمانا ما زنيت وما سرقت في الجاهلية ولا في الإسلام وما مسست فرجي بيميني منذ بايعت بها رسول الله صلى الله عليه وآله وسلم والله محمد صحابه نونو يا ابويا نيكراكا صحابه دو عثمان بن عفان مامينا كاسو انتور لا كوما فغام غاما ما جنيك نما شوليك جاهلي يلا جنون زلاميلي فكتا فكون بي فغا الله اكبر ناو دمت دي ما مس سفرني الله اكبر ها نما مغني ماننا بيميني نينغي مولاي منذ بايعت بها رسول الله دبينين غيني مولودو على كرا بولو كباي اكا بولو يورو ني ري ويغي يغي يورو دوي ني ماندو يي الله اكبر غاندي ندو دا ني كرا كصحابه ها عثمان بن عفان اكو تدي كو دي بابولو دورا على كرا بولو كباي اكا بولو ako ale bolo mamma gayre nyemana nabli allah urala ko ay kini bolo inta toy sabo dona ala kira bolo ti sigatala eh allah idra wallahi nunu nye e bonya sigatola muhammad nunu nye bonya nga ne tege be tege soro di kamene allah akbar mo nabi ko sigi soro di siga eh allah nabi ka selji tabu soro di يا محمد الله اكبر ايه نانندو امبكاتمه انا لايبو ييرا سغا ابيرا انا ندودو سكي على بركه دني ايه اوكي اوكو صحابه وي مونغي صحابه ككتا دوفلي نعم بلا بلا انا كراي اجول دي صحابه دوما كو تابو الله اكبر تانيولي بو انا كراي جولي جولي شو بولي كو تابو نعم الله اكبر صحابه اندراني جولي اي جول لجي على كرا جولي ايه الله صحابة نيمونغ سيغا ايا سيغا دالا الله اكبر تابي ميكابا الله اكبر محمد المصطفى جولي نعم الله اكبر ايه مخو يكلي او اسلامي حكومه جولي ري سوفدي سيغا تالا هل بغا جولي حرام دو ادوني تي سيغا تالا ايه نمخو يكلي او تكلي على كرا جولي فلاني aka sahaba do bolo kira ko tabo wallahi sahaba nunu ya ala kira boya nyanguma kira ko mu lajere abina mungala sahaba kodona ana minga kodo tite nga sahaba kodona nye munge ay ala kira juli siga dala siga ka bekulu ka bampeu
الله أكبر أننا على كرا يرو كنا منا دي كرا ما كرا كو إترا بوا نعم أكو نياب لا يرو لا تيه يرو مي سيجي كرا كو يلا نجي كتا بو إترا بوا دبيا iba no ko kalando ko ma no fe kreya dale ma kakla ka nyi nga tani mbo kakla ka nyi nga allo fe ha abdullah bun zubairu ale redo nga kira kunzigi aya kada ka mika bampew allahu akbar ala kira kunzi joli amine ni sahaba nyaira ko nyami kira ko eti jeneble eti jeneble est ce que odwa abo cho kelena kira ka sahaba ala kira daji akunti dugu soro sahaba ukme girin ka amine ma tanakhama rasulullah sallallahu alayhi wa sallam nakhama illa waqa'at fi kaf ar-rajul minhum فدلك بها وجهه وجلده الان سيد شيخ عثمان مدن هيدرا دوا كرو كو كرمو كاسو يركبا علماء من واي كوني كرك من كاريتو الدجي كرك من اودتو صحابو مجناي فيو كرك كاريكا دغسرو اي اتاسرو mais ok même mon gars là au bout plonger à nos fêtes qu'est-ce que Karine nous fait Manil Far Manil Somat Manil Kahar Manil Wahab Manil Razak Manil Mouhi Manil Moumit Manil Nasir Manil Majid Wahidullah Yeah.
Ah, mais il fait comme on l'a fait. Quand on a dit à d'autres, il se fait la fin de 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 la fin de